Okay, let's start the story. وردة الوزة العجول. أين وردة هنا؟ أين أين وردة هنا؟ هذه وردة. is flower. ممتازة. وردة الوزة العجول. And زهرة is also flower. وردة and زهرة. هذه وردة وهذه زهرة. They are same. वर्दा रोज को भी कहते हैं, कलर को भी. وردي not وردة. وردي and زهري, this is color. And وردة and زهرة, this is flower. وردي زهري. نعم هدية, do you have a question? ये भी है, बस की हट पे ممتازة هدية. هذه وردة جميلة, وردة بيضاء. Okay, so وردة الوزة, هذه وزة. العجول in hurry. جلدي में है वो. Okay, let's start with Tuba. نعم أمينة. So وردة وزة تهوي اللعب طوال الوقت. So her name is وردة. And هي تحب اللعب. What does that mean? تحب اللعب. loves to play. ممتازة هذه. She loves to play. تهوي اللعب طوال الوقت. All the time. طوال الوقت. طول الوقت. all the time. كل الوقت. All the time. الوقت is time. وردة وزة تهوي اللعب طوال الوقت. نعم. Who will read now? هادية. تلعب مع أخوها في هو نعم ممتازة. هي تلعب مع إخوتها. من تلعب؟ وزة تلعب. أين إخوتها؟ هذه. نعم هذول إخوتها. هي تلعب مع إخوتها. هل تلعبين مع أختك توبة؟ نعم. معه الفضل الذي لون. What are you saying توبة أمينة؟ No. So هي تلعب مع إخوتها. تلعبين مع أختك يا هادية؟ نعم. وأنت يا أمينة تلعبين مع أختك؟ نعم. وأنت يا إيمان تلعبين مع إخوانك؟ لا إخوانك كبار صح؟ نعم. Okay. So هي تلعب مع إخوتها في الهواء الطلق. ما معنى هواء الطلق؟ ما معنى هواء؟ Here هواء. जैसे उर्दू में हवा होता है, अरबिक में भी वही हवा होता है. And طلق is fresh. In the fresh air. هي تحب أن تلعب في الهواء. Okay. نعم أمينة your turn. لكنه يوم تجمعت اليوم وسقطت الأمطار وسقطت الأمطار فوق السطوح. أحسنتي. هنا غيمة. هذه غيمة وهذه غيمة وهذه غيمة. is clouds. Rain clouds. نعم أحسنتي. غيوم is جمع غيمة. غيم is cloud. نعم and غيوم a lot of clouds is غيوم. لكن الغيوم تجمعت. يجمع gathering. يجمع هذول كلهم مجمعين. الغيوم تجمعت مع بعض. ممتازة مع بعض. تجمعت مع بعض. الغيوم تجمعت اليوم وسقطت المطر. أمطار كثيرة. مطر. المطر is rain. نعم ممتازة. نعم فوق السهول. ما معنى فوق؟ فوق is above. نعم ممتازة. ما معنى فوق؟ فوق is up. فوق is above. ما معنى تحت؟ تحت is under. نعم أحسنتي. تحت is under. So on the grass, on the garden. فوق الحديقة. Under the garden. Not under. فوق. अब किसकी बारी है? إيمان strong. किसकी बारी? نعم. أصبح وردة حزينة ومهمومة. ممتازة ومهمومة. الآن وزة حزينة لأنها لا تستطيع أن تلعب. هي تريد أن تلعب. वो हो रही है. نعم نعم أحسنتي. لأن المطر نزلت. نعم توبة your turn. لأن والدتها أوصتها بعدم الخروج حتى يتوقف المطر. ممتازة يا توبة أحسنتي. هي ما تلعب في المطر لأن أمها قالت لا تلعب في المطر. After the rain will stop you can take. ممتازة. يتوقف is stop. توقفي يا هادية. توقفي don't do this. Don't play here. توقفي. So يتوقف stop. نعم stop. So حتى يتوقف المطر لا تخرج. أوصتها يعني قالت. والدتها قالت لا تخرجي. عدم الخروج. لا تخرجي. What does that mean? لا تخرجي. Don't play here. Don't play. لا تلعبين. لا تخرجي. Don't go outside. Don't go outside.
इसका मतलब है टीचर डोंट गो आउटसाइड। नाम आमिना ठीक है, हादिया को बताने दे। नाम हादिया। हत्ता यतवक्कफ المطر का मतलब है जब तक जना रेन नहीं खत्म हो। نعم ممتازة يا هادية. فهي حزينة لأنها لا تلعب. मेरी बारी है। نعم. No هادية turn. لم لم. تنافق مم. I guess I'll say with the camera. وصية مم. مم. أمها مم. خرجت مم. لتلعب وراء مم. الكوخ. ممتازة، أحسنتي يا هادية. هي لم تنفذ يعني ما سمعت، لم تسمع كلام أمها، وصية أمها. نعم أحسنتي، ممتازة. نعم أحسنتي. وصية is كلام. So هي لم تنفذ، بدأ لم تنفذ، لم تسمع كلام أمها. نشتكي ماما كيف سني وخرجت لتلعب وراء الكوخ. هذا هو كوخ. كوخ مثل البيت. خرجت لتلعب وراء الكوخ. نعم what does that mean؟ ما معنى خرجت لتلعب؟ ما معنى خرجت؟ going outside. خرجت she went outside لتلعب to play وراء الكوخ behind the cook behind her house. نعم آمنة now your turn. وبينما هي تلعب بالحبل سقطنا في الوعل. وحل. وبينما هي تلعب، ممتازة آمنة. وبينما هي تلعب بالحبل سقطت في الوحل. هذا هو حبل. أين الحبل؟ rope. نعم ممتازة إيمان. so هي تلعب بالحبل. what does that mean؟ والروب से खेल रहा था। खेल रही थी. खेल रही थी। نعم سقطت في الوحل. وحل يعني طين. what is طين؟ do you know طين؟ طين is طين. yeah. I have no idea. I thought you meant طين. mud. mud yeah. هي سقطت في الوحل. هي سقطت في الطين. what does that mean؟ She was playing with mud. no. سقطت. She was playing with the rope. سقطت means fell. yeah she was playing with rope and هي سقطت. And she fell in the mud. نعم She fell in the mud. نعم أحسنتي. نعم دورك يا إيمان. And then she was dirty then never نعم. ever dirty. آمنة. هذا توقفي يا هادية. نعم إيمان. توسخ وجهه الجميل بالطين الأسود. ممتازة. فتوسخ وجهها الجميل بالطين الأسود. وسخ. She was beautiful and she found the mud and then she got all black. Okay. نعم هادية. نعم هادية. جميل وجنا مد जाके गंदा हो गया. أحسنتي ممتازة. so وسخ is opposite of نظيف. هل بيتك نظيف؟ is your house नज़ीफ का मतलब है साफ. opposite of dirty. dirty is وسخ. وسخ. और وسخ. नज़ीफ का मतलब है साफ और can you say इसका मतलब dirty है. आप बता सकते हैं आपके घर में क्या नظीफ है؟ بيتي نظيف. غرفتي نظيفة. بيتي نظيف. أحسنتي. بيتي نظيف. اوكي. جدا نظيف. قطة نظيفة. ممتازة إيمان. وجهها جميل. هذا وجهها جميل. آمنة أنت. إيمان أنت. मेरे घर में सिर्फ एक चीज गंदी है वो है डस्टबिन. زبالة. लेकिन डस्टबिन इतनी गंदी भी नहीं है वो. डस्टबिन तो क्या कहते हैं? زبالة. زبالة وسخ. نعم. Oh sorry. قطة جميلة. قطة جميلة. نعم. ثم داست. إيمان كيف وقت؟ نعم. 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 ثم داست. داست على شوكة وهي تحاول أن تقطف وردة. نعم. يعني what happened؟ شوكة. هذه هي الشوكة. أين الشوكة؟ لا توقفي. لا تلعب. هذه هي الشوكة. نعم. توقفي. من تلعبتوها؟ أين الشوكة؟ أين الشوكة؟ نعم. أين الشوكة؟ عندنا اثنين شوكة. شوكتين. هذه شوكة وهذه شوكة وهذه شوكة. So what do you disable the annotation? Who is doing this? I think that kids want me to do disable annotation for others. Do it. So then what happened? هي تريد أن تأخذ وردة. هذه وردة. هي تريد أن تقطف وردة. Yeah. फिर उसको क्या हुआ? कांटा चुभ गया. And she was trying to take the flower. نعم هادية. فتأوهت. نعم هادية. فتأوهت ووقعت على الأرض وهي تبكي. إذا تبكي أحسنتي هادية. هي تأوهت ووقعت. تأوهت इसको दर्द मिलता है. على الأرض. ज़मीन पे गिर गई. तबकी. हाँ बोल हो रही थी. لماذا هي تبكي؟ यार आपको पता है मैंने अपने बालों की कटिंग करवा लिया है. अमीना क्लास के बाद देखती हूँ मैं. لماذا هي تبكي؟
इमान हादिया, लमाज़ा हिय तबकी? यार मेरी बारी कब आएगी? हाँ। आएगी। इसको कांटा लग गया था। ईमान, ये रिकॉर्डिंग मैंने यूट्यूब पे अपलोड करनी है, आपकी आवाज़ उसमें बार-बार आएगी कि ईमान क्लास में परेशान हो रही थी, मेरी बारी कब आएगी, कभी कुछ बता रही थी, कभी कुछ बता रही थी। ओके। Not Iman, Amina. No, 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 Amina, Amina, not Iman. I'm sorry. This is Amina. What do you pay? Amina, Iman is very quiet. She is not doing anything. Now, whose turn now? Hadia? Not Hadia. Amina, Amina's turn. Now, Amina. فزحقت عليها قرد. أحسنت. أين القرد؟ أين القرود؟ here. عند شجر. أحسنت. على الشجرة. هذا قرد. هذا قرد قرود. ضحكت. هي ضحكت. تضحك. حسنا. laughing. القرد تضحك. نعم، وهذه بطة حزينة تبكي تبكي، هي تبكي. نعم. نعم إيمان، فقررت العودة. ايش الماستر؟ فقررت العودة عودة البيت الواسع الدافئ. الواسع الدافئ. فقررت العودة إلى بيتها الواسع الدافئ. فهي قالت يلا أروح البيت، أذهب إلى بيتي، بيتي واسع الدافئ. واسع is فوق كلها سنة، الدافئ is warm، ليس فيها مطر. فهي تقول أنا أحب بيتي. نعم توبة. وقطعت وعدت على نفسها بأن تطيع أمها. أحسنتي. الآن هي قالت لأمها أنا لا أذهب مرة ثانية، أنا أسمع كلامك يا أمي. هي أنها تبكي. She don't want to cry now. अपनी मामा से क्या किया, वादा किया कि अब अपनी अब मामा की बात मैं हमेशा मानूंगी.